کوہلو میں حالیہ مونسون بارشوں سے پیدا ہونے والے سیلابی صورتحال تباہی کے داستانیں چھوڑ گیا۔ کئی بستیاں اجڑ گئی، کئی افراد بے گھر ہو گئے۔ وش ٹی وی بن گیا سیلاب متاثرین کی آواز۔ وش ٹی وی کی ٹیم جب متاثرہ علاقوں میں پہنچی تو متاثرین نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا۔ وش ٹی وی باز باز شکر گزارو کہ اے وختا دے، اے حالت اندرا دے، اے مصیبتا دے آتکو مئے پجیا مار بڑھائینگئے نا۔ اور ہر ہندیا سیلاب متاثرین کل ناشتو پج گئے نا۔ انتظامیہ واجہ نئے نا، سا انتظامیہ مئے یہ بڑھائیا دے نوی گئے نا۔ انتظامیہ اج مئے اپیل ہیں کہ مئے مدد تا کنے، مئے علاقہ درائی تباہ بیتی ہیں، صرف فوٹو شوٹ حد تا شا کل پیدا گئے، ہر یکی آ گئے نا، چڑا تھی فوٹو شوٹ کنے رہے، نئے کسے آ بڑھائین گئے، نئے شے، کل آسمان تا شیرا کپتی ہیں یا نئے ٹاٹے پجین گئے، نئے راشنے، نئے شے۔ بھیا، مئے لیویز ءَ نہ انتظامیہ ءَ ہمے ریکویسٹ ایں کہ ما زی ءَ سیلاب ءِ آفانی اندر اوں، کوئی چاہ ءِ کپ دے مئے پجیا نہ کہ مار ہمائی انتظامیہ کسے مار بے سپورٹ ءَ کن، نہ ادا کوئی مار تحفظ بیگیں، نہ بڑھائی بیگیں۔ برائے مہربانی کنے، مئے کوئی ہیلپ کنے، مار ادا جائے دلدلا جائے، گپاں جائے، رباں جا مار کشیں۔ خالی کایاں، اتکا جا یک دو فوٹو کشاں، بس گڑتی ءَ روگاں۔ ادا مئے مخلوق، مئے سامان، سسٹم کل دلدلانی اندرا بجتی ہیں۔ سیلاب آتکا، دراہیں بلاول ٹاؤن ءَ مئے یش شے دے نشتئی۔ اے لوگ اش دراہیا ہمشے نا۔ 8، 10، 12 کوٹ وساں ہچی دے نشتے نا، نئے کرگا گپتئی دے بنا یش شے دے نشتئی۔ باز زوراکی آتکا اور مئے گورنمنٹ ءَ اپیل ہمشے نا کہ مئے ہیلپا کا، مئے بڑھائیا کتا اور مار پا یش شے دے نشتئی، ہچی دے نشتے نا اور ادا یش شے دے پدا شے مہربانی شاہ اتکیں سری ٹیم شاخیں۔ کہ اے ہند مئے تباہ کتوں تی، اے درٹیں تی، ما غریب اتوں۔ کوئی مئے چیئے مڈی ما ترتی ءَ کپتی ہیں، مار امداد کنو نے مئے روڈانی سرا آئے۔ ضلع کے مختلف علاقوں کا اس وقت زمینی رابطہ منقطع ہے۔ کئی علاقوں کے متاثرین حکومتی امداد کے منتظر ہیں۔ کیمرہ ٹیم کے ہمراہ احمد مری، وش نیوز، کوہلو۔